السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما وارزقني فهما، ثم أما بعد۔ جی بلوچ راج، مئے شمئے خبر روگا ات مواقیت الصلاۃ۔ قرآن کریم ءِ آیتے ونتتیں کہ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، سورہ نساء ءِ 103می آیت ایں۔ و ہمے پیما سورہ روم ءَ اللہ ذوالجلال ءِ ارشاد گرامی انت، منیبین الیہ، اللہ ءِ گورا برتروک ببیت، واتقوہ، چہ آئی ترسوک ببیت، و اقیموا الصلاۃ، نماز قائم داروک ببیت، ولا تکونوا من المشرکین، و مشرک مبے، شرک کنوک مبے۔ و حدیث ءِ ضمن ءِ تہا چہ کہ امام بخاری رحمہ اللہ اول بنگپ ءِ واسطہ قرآن کریم ءِ آیت ءَ کاری، پدا یک حدیثے۔ و اے حدیث ءِ تہا ہما مشہوریں حدیث گون انت گون کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ اہت وفد عبد القیس۔ اے سرا ہمے شمئے گپ ءُ ہبر ہم بوتگ۔ گڑا آ چیز کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ارشاد فرمائینت، چیانا عبدالقیس ءِ وفد ءِ مردمانا، آیانی تہا بنیادی گپ شہادت ان لا الہ الا اللہ و انی رسول اللہ۔ اے گپ ءِ شاہدی ءَ بدے کہ اللہ ءِ ذات، چہ کہ ما شما اودا ونت، ولا تکونوا من المشرکین، مشرک مبے، شرک کنوک مبے۔ اللہ ءِ وحدانیت ءِ گواہی و اے خبر ءِ شاہدی کہ انی رسول اللہ، من محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ رسول، و اقام الصلاۃ و ایتاء الزکاۃ۔ اے ہما کار اتاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانا پرمات۔ اولی گپ چہ شہادتین ءَ رند ہمے بو کہ اقام الصلاۃ یا اقام الصلاۃ، نماز قائم دارگ۔ اے ترتیبا ما گندیں کہ اللہ و اللہ ءِ رسول ءِ حکم مارا نمازانی بابتا ہمے پیما رسنت کہ اقیموا الصلاۃ، گوں آئی تمامیں شرط و حکم و آئی تمامیں گم و گیگاں آرا انجام دئیگ و ادا کنگ۔ نماز چقدر اہم ایں، باید مسلمان را اے خبر اندازہ بہ بی۔ مردم کہ کاینت چہ در، اولی ہیل و عادتے کہ آیان دئیگ بی نمازیگیں۔ وفد عبدالقیس ءِ تربیت ہم ہمے چیزانی سرا بوت کہ آیانی تہا اولویت و اولیت، اولی خبر نمازے۔